ونستغفره، ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له، ومن يضلله فلا هادي له. أشهد أن لا إله إلا الله وحده لا شريك له، وأشهد أن محمدا عبده ورسوله. أما بعد، فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. فإن آمنوا بمثل ما آمنتم به فقد اهتدوا. اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. جیڑھا ماسٹر والا بٹن ہے، او تھوڑا جیہا گھٹائیو۔ ہر قسم دی حمد و ثنا، تعریفات، تہلیلات، تکبیرات، تمجیدات، تسبیحات، حمداں، ثناواں، خوبیاں، بڑایاں، عظمتاں اللہ رب العالمین دی ذات اقدس و بابرکات واسطے خاص، لائق اور زیبا ہے۔ ریت دے ذرات توں زیادہ، پاݨی دے قطرات توں زیادہ، ہواواں دے جھولیاں توں زیادہ، تھوڑا جیہا گھٹاؤ۔ درود و سلام ہوون امام الانبیاء، اجمل الانبیاء، احسن الانبیاء، اکرم الانبیاء، شفیع المذنبین، رحمت للعالمین، حضرت محمد الرسول اللہ صلی اللہ تعالی علیہ وآلہ وسلم تسلیما کثیرا دی پاکیزہ ہستی تے۔ انتہائی ذی وقار علماء کرام و معزز سامعین کرام، بزرگو، دوستو، بھائیو، ساتھیو، صحابہ کرام کوں اللہ تعالی نے بڑی عزت نال نوازیا ہا، انہاں کوں اللہ نے بڑی عظمت عطا فرمائی ہئی۔ انہاں دے درجے، انہاں دے تذکرے، انہاں دا مقام، انہاں دا مرتبہ رب تعالی نے قرآن مجید دے اندر بڑا تفصیل نال بیان فرمائے۔ أولئك هم المؤمنون حقا، أولئك هم المهتدون، أولئك هم الفائزون، أولئك هم المفلحون۔ ایندے اندر کوئی شک نہیں کہ نبی کریم علیہ السلام دی جماعت، صحابہ کرام دی عظمت اچ، عزت اچ اللہ نے بڑا اضافہ کیتا ہا۔ او ٹردے زمین تے ہن، انہاں دی قدماں دی آہٹ جنت دیاں حوراں سݨدیاں ہن، او رائے زمین تے ݙیون ہا، اللہ انہاں دی رائے کوں عرش توں قرآن دین بݨا کے نازل کرے ہا، ایندے اندر کوئی شک نہیں۔ لیکن اصل جیڑھی چیز ہے، او اے ہے سوچݨ دی کہ اللہ تعالیٰ نے انہاں کوں اتنا عزت ݙتی کیوں ہئی؟ اتنا مقام اللہ نے انہاں دا بلند جو کیتا ہئی، آخر وجوہات کیا ہن، اسباب کیا ہن؟ اور ساکوں وی اللہ تعالیٰ نے فرمائے کہ تساں وی جیڑھے بعد اچ آوݨ والے ہو، تساں وی اگر اپݨا کردار، اپݨی زندگی دا رہن سہن، اپݨی چال چلن، نبی کریم علیہ السلام دے صحابہ کرام آلی کار تساں وی اگر بݨایا تے اللہ تہاکوں وی ہدایت نصیب کر ݙیسی۔ یعنی انہاں دا کردار، انہاں دا ایمان، انہاں دے اعمال، انہاں دی زندگی اللہ کوں بڑی پسند آئی۔ ساݙے واسطے رب نے انہاں دی زندگی کوں نمونہ بݨائے۔ ہݨ ساکوں تہاکوں چاہیدا ہے کہ اساں صحابہ کرام دی زندگی دی طرح، انہاں دے کردار دی طرح، انہاں دے اعمال دی طرح اپݨے اعمال بݨاؤں، اپݨا کردار بݨاؤں۔ جو انہاں اچ عاجزی ہئی، انکساری ہئی، او ساݙے اچ عاجزی ہووݨی چاہیدی ہے۔ جو انہاں اچ تقویٰ ہا، او ساݙے اچ ہووݨا چاہیدا ہے۔ جو انہاں اچ خشیت الٰہی ہئی، او ساݙے اچ ہووݨی چاہیدی ہے۔ جو انہاں اچ معاف کر ݙیوݨ دی، درگزر کرݨ دی عادت ہئی، او ساݙے اچ ہووݨی چاہیدی ہے۔ جو انہاں دا مزاج ہا، او ساݙے اندر ہووݨا چاہیدا ہے۔ جو قرآن و سنت دے او متبع ہن، جیڑھے انداز اچ او کتاب و سنت دی پیروی کریندے ہن، او ساݙے اندر ہووݨا چاہیدا ہے۔ اور انہاں دا کردار اتنا عظیم ہئی، ہک ہک صحابی رسول دی اگر زندگی دا مطالعہ کیتا ونڄے تے ماشاءاللہ کیا ہی بات ہے۔ انہاں دیاں زندگیاں بڑیاں سوہݨیاں گزریاں، امن آلیاں گزریاں، سکون آلیاں گزریاں، کوئی جھڳڑے کائنا ہن، تنازعے کائنا ہن، بد امنی کائنا ہئی، بے چینی کائنا ہئی، اختلاف کائنا ہن۔ انہاں اچ سکون بڑا ہئی، راحت بڑی ہئی، امن بڑا ہئی۔ اوندی اللہ تعالیٰ نے انہاں دے زندگی دے تذکرے کیتن اور نبی کریم علیہ السلام نے وی انہاں دی زندگی دے تذکرے کیتن۔ اور اڄ تک صحابہ کرام دی زندگی دے اور کتاب و سنت دی پیروکاری دے تذکرے تاریخ اچ موجود ہن، قرآن اچ موجود ہن، حدیث اچ موجود ہن۔ لیکن ساݙے اندر او چیز کائنی۔ اساں انہاں دے تذکرے پڑھدے وی ہیں، سݨدے وی ہیں، اساں انہاں دی شان کوں بیان وی کریندے ہیں، سݨدے وی ہیں، انہاں دی عظمت جیڑھی ہے او منیندے وی ہیں، لیکن انہاں دے جیڑھے کردار ہن یا انہاں دی جیڑھی سوچ ہئی، انہاں دا جیڑھا نظریہ ہا، او اپݨے اندر پیدا کرݨ دی کوشش نہیں سے کریندے، جیڑھی سب توں وݙی کمزوری ہے ساݙے اچ۔ اساں اونویں بݨدے نہیں سے جیویں او ہن۔ اے سارے آہدن، یار دعا کرو اللہ تعالیٰ حضرت عمر جیسا حکمران نصیب کرے۔ اے تاں ہݨ تساں وی آمین آکھی ہے نا۔ لیکن جیڑھے ویلے حضرت عمر حکمران ہن، اوں ویلے جیڑھی رعایا ہئی، او حضرت عثمان تے حضرت علی جئیں ہئی۔ ہݨ رعایا یا عوام حضرت عثمان علی جئیں بݨے تے اللہ حکمران حضرت عمر جئیں ݙیوے۔ یعنی کمزوریاں ساݙے وچ ہن۔ اگر ساݙے اچ تبدیلی آ ونڄے، اساں صحابہ کرام دے طریقے دے مطابق زندگی گزاروں تے اللہ سارے مسائل آسان کر ݙیسی۔ جیڑھے ویلے قرآن مجید دی بات آوے، جیڑھے ویلے نبی پاک دی بات آوے، نہ اگرچہ کرنے، نہ مگرچہ کرنے، نہ چونکہ، نہ چنانچہ، نہ برادری ݙیکھݨی ہے، نہ رسم ݙیکھݨے، نہ رواج ݙیکھݨے، فوراً تسلیم کرنے۔ اے اصل صحابہ کرام دی عظمت۔ اللہ نے قرآن مجید اچ فرمائے، انما المؤمنون الذین آمنوا باللہ ورسولہ ثم لم یرتابوا۔ اللہ تعالیٰ فرمیندے، اہل ایمان، صحابہ کرام دی جماعت، او ایسے لوگ ہن، انہاں دی جیڑھی مین خوبی ہئی، انہاں دا جیڑھا مین وصف ہئی، انہاں دی جیڑھی مین صفت ہئی، او اے ہئی کہ جیڑھے ویلے اللہ تعالیٰ دی ذات تے ایمان آنے نا، یا امام کائنات دی بات تے ایمان آنے نا، یعنی کلمے دا اقرار کرے نا، ایمان آنݨ دے بعد اللہ دی ذات تے وی تے نبی کریم دی بات تے وی ذرہ برابر شک نہ کریندے ہن۔ اے ہا اصل ایمان انہاں دا۔ اساں جھنڈے چاتی ودے ہیں، انہاں دی خاطر جان قربان کرݨ تے تیار ہیں، انہاں دی بات منݨ تے تیار کائنسی، انہاں دا کردار فالو کرݨ تے تیار کائنسی۔ صحابی کوئی وی بے نمازی کائنا ہئی، اساں نمازی کائنسے۔ صحابی کوئی وی حرام کائنا کھاندا ہئی تے اساں حلال کائنسے کھاندے۔ کردار اصل اپناوݨے نا، کیا خیال ہے؟ صحابی کوئی وی مشرک کائنا ہئی، اساں موحد کائنسے، ساکوں توحید دا پتہ کائنی۔ سارے صحابی متبع سنت ہن تے اساں بدعتی ہیں، سارے رسم و رواج دے پچھوں چلدے ہیں۔ کوئی صحابی اپݨی مرضی نہ کریندا تے اساں کݙاہیں اپݨی مرضی چھوڑی نہیں۔ فرق تے ہے نا سئیں، انہاں اچ امن آ اور انہاں اچ بدامنی ہے۔ کوئی صحابی ظلم نہ کریندا تے اساں کݙی ظلم کے بعد نہیں سے آئے۔ کوئی صحابی سودی کاروبار نہ کریندا تے ساݙا کوئی کاروبار سود کے پاک کائنی۔ کوئی صحابی شراب کائنا پیندا تے اساݙیاں جتنا وی خوشی والیاں محفلاں ہن، انہیں شراب بڑی چلدی ہے۔ کیویں یار؟ اے مطلب میکوں آکھے نے سئیں صحابہ دی عظمت، ہݨ کنے کوں سݨاواں صحابہ دی عظمت؟ ساݙے وچ تے او کنسپٹ ہی کائنی نا۔ چس تھوڑی چاوݨی ہوندی ہے۔ اصل تے عظمت اے ہے کہ او اللہ تے اللہ دے رسول دی بات تے شک نہ کریندے ہن۔ سب توں وݙی عظمت صحابہ دی ہی ہے، سب توں وݙی، کہ او اللہ دی بات تے، پیغمبر دی بات تے شک نہ کریندے ہن، مر مٹ ویندے ہن۔ اے ہے انہاں دی عظمت، جیڑھی ساری سمجھ توں ٻاہر ہے۔ اساں آہدے ہیں برادری، رسم، رواج وغیرہ وغیرہ۔ آؤ تہاکوں ہک صحابی دا کردار ݙساں۔ حضرت سیدنا ابو ہریرہ صحابی ہن، صحابی ہن نا؟ ابو ہریرہ رضی اللہ عنہ فقیہ امت ہن۔ ہریرہ ہرہ دی تصغیر ہے، ہرہ دی تصغیر۔ ہرہ دا معنی ہوندے ٻلی، ابو تے ابا دا معنی ہوندے والا، ٻلی والا۔ حضرت ابو ہریرہ نبی کریم دے مدرسے دے محدث ہن، شیخ الحدیث ہن، مانیٹر ہن، سینئر ہن۔ حضرت ابو ہریرہ اکثر نبی کریم علیہ السلام دیاں حدیثاں یاد کریندے ہن۔ فرمیندن کہ میݙے کے ودھ کوئی بندہ حدیثاں نہیں جمع کر سڳیا سوائے عبداللہ بن عمرو بن عاص دے، رضی اللہ عنہما، وہو یکتب ولا اکتب، لکھݨ ڄاݨدا ہا، میں لکھݨ نہ ڄاݨدا ہم۔ حضرت عبداللہ لکھݨ دی وجہ توں حدیثاں زیادہ جمع کر ڳئے۔ حضرت ابو ہریرہ فرمیندن، جہاں تک میݙے کے پچھدے ہو، میݙا حال ہے، میکوں یاد نہیں اڄ تک میں امام کائنات دی کہیں سنت تے عمل چھوڑیا ہووے۔ اے کردار ہے، میکوں یاد نہیں۔ اللہ دے پاک پیغمبر دی کوئی سنت ایسی نہیں جیندے تے ابو ہریرہ دا عمل نہ ہووے۔ تے آکھݨ لڳن، ہک سنت ایسی ہے جیندے تے میں ابو ہریرہ دا عمل نہیں ہویا۔ آکھݨ لڳن، او کیڑھی وجہ ہے، کیڑھی سنت ہے؟ حضرت ابو ہریرہ فرمیندن، اللہ دے پاک پیغمبر نے ہک ݙینہوار اپݨی نواسی تے اپݨی ݙوہتری، اپݨی وݙی بیٹی سیدہ زینب دی دھی بیٹی سیدہ امیمہ، آپ نے اوکوں ہک ݙینہوار اپݨے کندھے تے چا کے نماز پڑھی ہئی۔ میں آپ دی سنت تے عمل نہیں کر سڳیا، باقی کوئی سنت ایسی نہیں جیندے تے میں ابو ہریرہ دا عمل نہ ہووے۔ حضرت ابو ہریرہ کے وجہ پچھی ڳئی ہے کہ کیڑھی وجہ ہے کہ تساں ایں سنت تے عمل نہیں وے کر سڳے؟ حضرت ابو ہریرہ رضی اللہ عنہ جواب ݙیندن، وجہ اے کہ میݙی مجبوری ہے، اللہ پاک نے میکوں نواسی نہیں عطا فرمائی۔ اللہ میکوں نواسی ݙیوے ہا، میں اللہ دے پاک نبی دی ایں سنت تے وی عمل کراں ہا۔ اللہ فرمیندے، صحابہ کرام دا مزاج ہا، نبی کریم دے یاراں دی عادت ہئی، جݙاں وی اللہ دی بات آ ونڄے ہا، اللہ دے پیغمبر دی بات آ ونڄے ہا، اللہ دا فرمان آ ونڄے ہا، نبی دا فرمان آ ونڄے ہا، اللہ دے قرآن دی آیت آ ونڄے ہا، اللہ دے رسول پاک دی حدیث آ ونڄے ہا، شک وی نہ کریندے ہن تے ذرہ برابر عمل اچ دیر نہ کریندے ہن۔ اے انہاں دی عظمت ہے۔ ساکوں عظمت وی ملے تے کروں اپݨی مرضی، عزت وی چاہیدی ہے تے کریسوں اپݨی مرضی، کاروبار اچ ترقی وی چاہیدی ہے لیکن کاروبار چلیسوں اپݨی مرضی دا۔ واہ جی واہ، عجیب فلسفہ ہے بھئی تہاݙا۔ سمو، ٻہو، اٹھو، جاڳو اپݨی مرضی نال تے ملے ہی شہرت۔ واہ واہ بادشاہ، تہاݙا ہی کوئی مقابلہ نہیں۔ مرضی نال سمو، مرضی نال جاڳو، مرضی نال کاروبار کرو، مرضی نال شادیاں کرو، مرضی نال جنازے پڑھو تے عزت ملے صحابہ آلی، برکت ملے نبی دے دور آلی۔ عجیب فلسفہ ہے بھئی۔ نہ انا قربان تھیوے، نہ رسم قربان تھیوے، نہ رواج قربان تھیوے، نہ تکلیف آوے، نہ پریشانی آوے، نہ مصیبت آوے۔ عجیب بات۔ اللہ تعالیٰ فرمیندے، صحابہ کرام دی عظمت سݨݨ آلیو، انہاں دی اے عظمت آئی کہ جیڑھے ویلے اللہ دی بات آوے ہا، اللہ دے رسول دی بات آوے ہا، ذرہ برابر ہی دیر نہ کریندے ہن، شک ہی نہ کریندے ہن، تے منݨ اچ ہی دیر نہ کریندے ہن۔ نبی کریم علیہ الصلوٰۃ والسلام نے ہک صحابی کوں ݙٹھے، اوندے ہتھ اچ سونے دی انگوٹھی آئی۔ آپ نے فرمایا، انزعہا، لہا سٹ، سونا مرد تے حرام ہے، لہا سٹ، نہیں پاوݨا چاہیدا، اے عورت دی زیب و زینت ہے۔ صحابی رسول نے سونے دی انگوٹھی لہائی ہے، لہا کے تلے سٹ گھتی اس۔ اللہ دے پاک پیغمبر لڳے ڳئے، نال جیڑھا ساتھی کھڑا ہئی، او صحابی کوں آہدے، انگوٹھی چاؤ چا، چا کے جیب وچ پاؤ چا، تے پا کے گھر لڳے ونڄو۔ چلو تہاݙے اتے حرام ہے، تہاݙی عورت واسطے تاں حلال ہے، تساں اپݨی بیوی تے استعمال چا کرائے۔ صحابی آہدے، اگر بیوی واسطے استعمال میݙے واسطے مناسب ہووے ہا، اللہ دے نبی میکوں آکھن ہا، اے بیوی واسطے چائی ونڄ۔ آپ نے فرمایا، لہا سٹ، جیڑھی شے دے بارے آمنہ دا لال فرماوے، لہا سٹ، میں اوکوں چا کے جیب وچ پاوݨ وی گوارا نہیں کریندا۔ ہو سڳدے میں کراں، متاں میݙا ایمان ضائع ہو ونڄے۔ اللہ دے، اے انہاں دی عظمت دا راز آ، اے انہاں دی برتری دا راز آ، اے انہاں دی برکت دا راز آ، اے انہاں دی اہمیت دا راز آ۔ اپݨی مرضی کائنا کریندے ہن۔ انما المؤمنون الذین آمنوا باللہ ورسولہ ثم لم یرتابوا۔ اللہ دے، جیڑھے ویلے اللہ دی بات آوے ہا یا پیغمبر دی بات آوے ہا، ذرہ برابر شک نہ کریندے ہن تے فوراً کے پہلے عمل فرما ہوندے ہن۔ اڄ تساں کہیں کولوں منوا ݙکھاؤ، کہیں کولوں، جیڑھا بندہ تہاݙے اچ، اتھیں مسجد اچ ٻیٹھے ہیں اساں سارے، ساݙے اچ کوئی ایسی چیز جیڑھی دین اچ نہ ہووے تے ساݙے اچ ہووے، ساکوں چھڑوا ݙکھاؤ۔ ونڄو، تہاکوں انعام ݙیساں۔ جیڑھا سگریٹ پیندے نا ساݙے وچوں، اوندے کے سگریٹ چھڑوا ݙکھاؤ۔ ساݙے وچوں جیندی شلوار ٹخنیاں کے جھکی رہندی ہے، اچی کر ݙکھاؤ۔ ساݙے وچوں جیڑھا بے نماز ہے، اوکوں نمازی بݨا ݙکھاؤ۔ جتی مرضی ترلے کرو۔ تے اساں آہدے ہیں، امن کیوں کائنی؟ مہنگائی کیوں ہے میاں؟ اے جیڑھی وݙی گرمی دی شدت کیوں ہے؟ ساݙے اپݨے حالات ہن بھیا، ساݙے اچ تے او ایمان آلی ڳالھ ہی کائنی آئی، ساݙے اچ تے او کردار آلی جھلک ہی کائنی، جیڑھے کردار دی وجہ توں اللہ معاشرے ٹھیک کریندے۔ ساݙے اچ تے او چیز ہی کائنی۔ صحابہ کرام دی عظمت اے ہے، عظمت اے ہے، جنت دے داخلے دی وجہ، هم المفلحون دی وجہ، هم الفائزون دی وجہ، هم المتقون دی وجہ، هم المؤمنون دی وجہ، علیٰ ہدی من ربہم دی وجہ ایہا ہئی۔ اللہ آہدے کہ ذرہ برابر ہی شک نہ کریندے ہن، جیڑھی ڳالھ آوے ہا منݨ اچ دیر نہ کریندے ہن۔ ساݙے اچ تے عجیب کیفیت ہے۔ اللہ تعالیٰ نے، نبی صلی اللہ علیہ وسلم ٻیٹھے ہن تے میرے ݙیکھو، میں ہکا بات ٻیٹھا سمجھیناں، صحابہ دا کردار، انہاں دی سیرت کیا ہے۔ نبی کریم علیہ السلام دے کٹھے کجھ انصار عورتاں ٻیٹھیاں ہن تے آپ ایویں ٻیٹھے ہن، مسئلے مسائل ٻیٹھیاں پچھدیاں ہن عورتاں۔ اچانک کیویں دروازے کوں دستک تھئی ہے۔ نبی کریم علیہ السلام نے فرمایا، کون؟ اللہ دے نبی، میں عمر پیا الینداں، عمر بن خطاب حاضر ہاں۔ امام کائنات نے ݙٹھے، جیڑھے ویلے حضرت عمر دی آواز آئی ہے، جیڑھیاں انصار عورتاں ٻیٹھیاں ہن، صحیح مسلم دی حدیث ہے، دیر نی نے کیتی، سڄے کھٻے بھڄݨ پئے ڳئن۔ تے ایویں سائیڈ تے تھی ڳئن، درک ڳئن۔ آپ نے دروازہ کھلوائے، لیکن آپ مسکراندے ٻیٹھے ہن۔ حضرت عمر رضی اللہ عنہ اندر آئے، آ کر کے آہدن، اللہ دے نبی، وجہ کیا ہے؟ خیر تے اڄ کھلدے ٻیٹھے ہو، مسکراندے ٻیٹھے ہو؟ آپ نے فرمایا، عمر، انصار دیاں عورتاں میرے نال ٻیٹھیاں ہن، جوں ہی تیری آواز سݨی نے، تیری آواز سݨ کے سڄے کھٻے بھڄ ڳئے۔ حضرت عمر آہدن، انا للہ و انا الیہ، لا حول ولا قوۃ الا باللہ، تہاݙے نال ٻیٹھیاں ہن، تہاݙے کے نہیں ݙریاں، میݙے کے ݙر ڳئن؟ تہاݙے احترام نہیں نہ کیتا، میݙے کنے ݙر ڳئن؟ اڳوں جملے الائن میرے نبی سئیں، صحیح مسلم ہے۔ آپ نے فرمایا، عمر، انہیں انصاری عورتیں بیچاریاں دا کیا قصور ہے؟ تیکوں نہیں پتا کہ توں او جوان ہیں جیڑھی ڳلی وچوں ٹردا ودا ہوویں، تیرے قدماں دی آہٹ سݨ کے شیطان وی بھڄ ویندے۔ انہیں بیچاریاں عورتیں دا کیا قصور ہے؟ اللہ پاک نے تیکوں بڑا مقام ݙتے، اللہ نے تیکوں بڑا رعب ݙتے۔ حضرت عمر آہدن، اللہ دے نبی، میݙی رائے، میݙا مشورہ ہے، اڄ دے بعد اے بیبیاں پردہ کیتا کرن، پردہ کیتا کرن، اے بغیر پردے دے نہ ٻیٹھیاں کرن۔ امام کائنات نے فرمائے، عمر، میں اپݨی مرضی نہیں کر سڳدا، میں وحی دا پابند ہاں۔ اللہ جیڑھی وحی نازل کریسی، میں او وحی دی اتباع کرݨی ہوندی ہے۔ حضرت نبی پاک خاموش ہوئے۔ اللہ پاک نے قرآن دی آیت نازل کر ݙتی۔ اللہ فرمیندے، میرے محبوب، جیڑھی رائے زمین تے عمر دی ہے، اوہو فیصلہ عرش تے ساݙا ہے۔ اساں اعلان پئے کریندے، یا ایھا النبی قل لأزواجک و بناتک و نساء المؤمنین یدنین علیہن من جلابیبہن۔ اڄ دے بعد اپݨے بیبیاں کوں آکھو پردہ کیتا کرن، اپݨے بیٹیاں کوں آکھو پردہ کیتا کرن، مسلمانیں دے عورتیں کوں آکھو پردہ کیتا کرن۔ حضرت عمر دی رائے ملی ہے، اللہ نے شریعت بݨا ݙتی ہے۔ اے تک تو ویسے ڳالھ ہے، لیکن اصل ڳالھ کردار دی ہے، او ہݨ ݙسیساں۔ عمر دی رائے نال رب نے قرآن نازل کر ݙتی، لیکن اڳلی ڳالھ، نبی سئیں آیت سݨائی صحابہ کوں، اڄ دے بعد بیبیاں کوں آکھو پردہ کیتا کرن۔ سمجھ آندی پئی وے نا؟ کردار دی ڳالھ۔ صحابہ اٹھن ڳئن، نماز ختم تھئی، ڳئے ہر کوئی۔ عشاء دی نماز آئی، ونڄ کنے اپݨے دھیریں کوں، اپݨے بیویاں کوں قرآن دی آیت سݨائی نے۔ کردار ݙسیندا پیاں، کردار۔ اپݨے آپ تے وی قیاس کرائے ذرا، تے انہیں دا وی انداز ݙکھائے۔ ݙسے نے، اے آیت آئی ہے، جبریل چا کے آئے، حضرت عمر دی رائے آئی، نبی سئیں ساکوں اے آیت سݨائی ہے۔ بیبیاں کیا کیتے ولا؟ سم ڳئن، رات the time آ، ایݙے ݙیکھو ذرا۔ ساری رات کپڑیاں دے ٹکڑے ڳولیندیاں رہ ڳئن، ساری رات ٹکڑے ڳولیندیاں رہ ڳئن کپڑیاں دے، تو انہیں کوں ڳنڈھیندیاں رہ ڳئن۔ ہک ٹکڑا جوڑے نے، ٻیا ٹکڑا جوڑے نے، ٻیا ٹکڑا جوڑے نے، ٻیا ٹکڑا جوڑے نے۔ چادر وݙی تھیندی پئی ہے، ٹکڑے بݨیندیاں رہ ڳئن، ڳنڈھیندیاں رہ ڳئن۔ حدیث پاک اچ آندے، جیڑھے ویلے فجر دی نماز ہوئی ہے، اڄاں رات عشاء دے بعد انہاں نے قرآن دی آیت سݨی ہے کہ اڄ دے بعد بیبیاں کوں پردہ کرݨا چاہیدا ہے۔ فجر کے پہلے پہلے ساری رات انہاں نے اپݨی نندر چھوڑ ݙتی ہے۔ چادریں دے ٹکڑے ڳول کے کٹھا ودیاں کریندیاں ہن، کپڑے ودیاں سیندیاں ہن۔ کہ جیݙا وݙا کردار ہئی۔ رات دا ایویں اندھارے چ سوئی مریندیاں رہ ڳئن، چادراں بݨائے نے۔ فجر دی نماز ہوئی ہے تے جیڑھے ویلے اذان ہوئی ہے، نماز جماعت نال پڑھݨ جیڑھے ویلے انصار عورتاں پیاں ویندیاں ہن تے ساریاں عورتاں پردے دے نال ہن تے چادر اوڑھ کے ویندیاں پیاں ہن۔ انہیں ایں نہیں آکھیا چلو کل کے شروع کریسوں، ایں نہیں آکھیا ساݙی مجبوری ہے، کپڑا کائے نہیں، ایں نہیں آکھیا چلو اڳلے ہفتے کے شروع کریسوں۔ جیڑھے ویلے اللہ دے قرآن دی بات آئی ہے، صحابہ ہووے نا یا صحابیات ہووے نا، ذرہ برابر ہی عمل کرݨے چ دیر نہ کریندے ہن۔ آ ڳئی ہے آیت، ڳالھ ختم۔ ساݙے تے مسائل ہی بڑے ہن۔ اساں تاں کہیں کوں آکھوں چا نا، اپݨے بہنوئی کوں آکھوں چا بھئی ساݙے گھر آویں، ذرا پردے دا آکھیا کر، رشتے طلاقیں تک پڄ ویندن مسائل۔ سکے بھرا دے ٻالیں کوں میں آکھاں چا، اپݨے بھتریجیں کوں، میݙیاں بیٹیاں جوان ہن، گھر بغیر اجازت دے نہ آیا کر، مسائل کھڑے تھی ویندن، بھرپی ترٹ ویندی ہے۔ میں اپݨے بھݨیجیں کوں آکھاں، ہمشیرہ دے پتر کوں، او کئی کئی ݙیہاڑاں الیندے نہیں۔ میاں ہݨ ساݙے کے وی پردہ۔ اسلام جو آہدا پئے پردہ کرݨے، اساں سچیسوں ودے، اساں وت تشریحات کریسوں ودے۔ اوئے میاں اصل پردہ دل دا ہوندے، اوئے میاں ایں ہوندے، اوئے میاں او ٻیا دور ہا، اوئے میاں اڄ ٻیا دور ہے۔ اساں ہزاراں چیماں گویاں کریسوں تے ول منگدے وی امن ہے۔ او لوگ ہن، انہاں نے اپݨی نہ غربت ݙٹھی ہے، انہاں نے اپݨی نہ سوچ رکھی ہے، انہاں نے نہ اپݨا کوئی بات رکھی ہے۔ جوں ہی اللہ دا قرآن آئے، ہکی رات اچ چادراں بݨا کے فجر دی نماز پردے دی حالت اچ پئی پڑھیندی ہے۔ ایکوں آہدن صحابہ کرام دا کردار۔ جیڑھے ویلے ڳالھ آوے ہا ختم۔ ساکوں تاں پورا قرآن سݨدیاں سݨدیاں زندگی گزر ڳئی۔ اساں پتہ کیا آہدے ہیں فخر نال، مولوی صاحب، اساں او مولانا محمد حسین شیخوپوری رحمت اللہ علیہ کوں سݨدے ہاسے۔ اساں سٹیشن توں اوکوں ݙاچی تے چا آندے ہاسے۔ اساں سئیں مولانا خدا بخش کروڑی صاحب کوں سݨدے ہاسے۔ اساں مولانا عبدالرزاق احمد پور والے شرقیہ والے کوں سݨدے ہاسے۔ اساں سئیں فلانے مولوی قائم دین کوں سݨدے ہاسے۔ تے حالت ݙکھیجے تاک اتائیں چوتھی تے کھڑے تھیا۔ تہاکوں اے جملہ سمجھ نہیں آوݨا۔ تاک اتائیں چوتھی تے کھڑے، مطلب کوئی تبدیلی کائنی۔ اوویں سارا رمضان آئے نہیں آیا، ساکوں نہیں پتا۔ جمعہ آئے گزر ڳئے، ساکوں نہیں پتا۔ ذوالحج آئے گزر ڳئے، ساکوں نہیں پتا۔ محرم آئے گزر ڳئے، ساکوں نہیں پتا۔ نہ ساکوں فضیلت والے ݙیہاڑیں دا پتہ ہے، نہ ایام بیض دا پتہ ہے، نہ ایام تشریق دا پتہ ہے، نہ سوار جمعرات دے روزے دا پتہ ہے، نہ جمعے دی فضیلت دا پتہ ہے، کشے دا نہیں پتہ۔ ساکوں اے پتہ ہے بھئی اڄ پٹرول کتنا مہنگا ہے، اڄ بجلی دا بل کتنا مہنگا ہے، اڄ ہݨ حکمران کوݨ ہے، وزیر اعلیٰ کوݨ ہے، وزیر اعظم کوݨ ہے، جنرل کوݨ ہے، ساکوں اے پتہ ہے۔ فلانا کم کیڑھا ہے، فلانا کم کیڑھا ہے۔ او میاں پچھے ول روندے کیوں ہو؟ ساݙا تاں کوئی، مطلب ہے، اساں اپݨے سارے معاملات دی وجہ توں ہی روندے ہیں۔ ورنہ الیس اللہ بظلام للعبید، اللہ قرآن اچ آہدے، اللہ ظالم نہیں جو بندیاں کوں ایویں رواوے تے خوار کرے۔ بندے آپ خوار تھیندن۔ کوئی ہک ادا ساݙے اچ ہے صحابہ کرام والی؟ کوئی ہک ادا، اللہ آہدے انہیں دے کردار والی کار، انہیں دی ادا والی کار ادا بݨاؤ۔ نبی کریم علیہ الصلوٰۃ والسلام دے صحابی ہن۔ ذرا میرو ݙیکھو ہاں، تھوڑا جیہا میرو ݙیکھو۔ تے جاڳ کے ٻہو، ذرا جاڳ کے۔ نبی کریم علیہ السلام دے صحابی ہن، آہدن اڄاں شراب حرام کائنا ہوئی ہئی، اساں ٻیٹھے ہاسے شراب بݨیندے۔ ہݨ تھوڑا جیہا میرو ݙیکھو، حضرت انس رضی اللہ، شراب بݨیندے رہ ڳئے، بݨیندے رہ ڳئے، محنت کیتی سے، شراب بݨائی ٻیٹھے ہاسے، تے اچانک آواز آئی ہے۔ میں ہݨ ݙسیندا پیاں تہاکوں، آواز آئی ہے۔ آہدن میں ٻاہر ڳیاں تے آواز کون ودا ݙیندا؟ حضرت بلال رضی اللہ عنہ آواز ودے ݙیندے ہن، اعلان ودے کریندے ہن، یا ایھا الناس حرم الخمر، اے لوگو، شراب حرام کر ݙتی ڳئی ہے۔ اللہ دے قرآن دی آیت آ ڳئی وے، ساکوں نبی کریم نے بھیجے تے میں اعلان ودا کرینداں، اڄ دے بعد شراب حرام ہی وے۔ حضرت انس آہدن، میں اندر داخل ہویاں، جیڑھے ساتھی شراب پیندے ٻیٹھے ہن تے شراب کٹھی کیتی ٻیٹھے ہاسے، بݨائی ٻیٹھے ہاسے، جیویں جیویں اطلاع ملی ہے، میں کہ حضرت بلال آواز ودے ݙیندے ہن، انہاں نے کیا کیتے؟ اپݨے ہتھیں دے نال جیڑھے مٹکے تے گھڑے شراب دے بݨائی ٻیٹھے ہن، اپݨے ہتھیں دے نال ترڑیندے ڳئے۔ ساری شراب مدینے دے ڳلیں اچ واہندی ودی ہئی، جیویں سیلاب تے رود کوئی دا پاݨی واہندا ودا ہووے۔ تے حضرت انس آہدن، جیڑھی شراب انہاں دے اندر معدے اچ پڄ چکی ہئی، اپݨے منہ اچ شہادت آلی انگلی پاتی ودے ہن تے الٹیاں کر کر کے ٻاہر ودے کڈھدے ہن، ٻاہر آ کے آہدے ودے ہن، اللہ، توں گواہ تھی ونڄ، اساں تیرے نبی دے کلمے پڑھݨ دا حق ادا کر ݙتے سے۔ اللہ آہدے جیڑھے ویلے چلدے ہن زمین تے، اپݨی برادری دی نہ منیندے ہن، اپݨے دماغ دی نہ منیندے ہن، اپݨے رسمیں دی نہ منیندے ہن، اپݨے رواج دی نہ منیندے ہن۔ انما کان قول المؤمنین اذا دعوا الی اللہ ورسولہ لیحکم بینہم ان یقولوا سمعنا واطعنا واولئک ہم المفلحون۔ اے اصل انہاں دی عظمت ہے۔ جیڑھے ویلے ڳالھ آوے نا، وت اپݨی مرضی ٻولو، اساں ہیں مسلمان، ساݙی ساری زندگی اپݨی، اساں آہدے ایندے اچ حرج کیا ہے، ایندے اچ حرج کیا ہے۔ اللہ آہدے انہاں آلی کار بݨو۔ اللہ نے ایویں نہ ݙتی ہے انہیں کوں عزت، انہاں دا کردار بڑا پیارا، انہاں دا ایمان بڑا پیارا۔ ہݨ ذرا غور کریں، جناب سیدنا صدیق اکبر، سارے آکھو رضی اللہ عنہ، رضی اللہ عنہ۔ لمبی چوڑی بات نہیں، بس مختصر ہی میں ایک میسج ہے، درس قرآن ہے چھوٹا جیہاں، بات پلے پاؤ تے اجازت۔ جناب صدیق اکبر رضی اللہ عنہ دی بیٹی، امام کائنات دی زوجہ محترمہ، تہاݙی ساݙی اماں، حضرت سیدہ اماں عائشہ صدیقہ رضی اللہ عنہا تے جیڑھے ویلے الزام لاوݨ آلیاں الزام لایا، ݙیکھݨا میݙو ہے تاکہ میں بات سمجھاوݨ اچ آسانی تھیوے۔ بہتان لڳا، میں بہتان والے پاسے یا لمبی تفصیل والے پاسے نہیں ویندا۔ جیڑھے ویلے جناب صدیق اکبر کوں پتہ لڳے، اے ڳالھ بڑی سمجھݨ والی ہے، مسطح بن اثاثہ، اے وی الزام لاوݨ والے لوگیں اچ شامل ہے، تے ہا وی صدیق اکبر دا قریبی رشتہ دار، تے ہا وی غریب۔ صدیق اکبر رضی اللہ عنہ ماہانہ تعاون کریندے ہن، انہاں دے نال ماہانہ تعاون کریندے ہن۔ تے جیڑھے ویلے اے بات پہنچی کہ ایویں ایویں مسئلہ ہے، ول کیا کرݨ لڳ ڳئے؟ آکھݨ لڳے، اللہ دی قسم ہے، اڄ دے بعد میں جناب، حضرت صدیق آہدن، میں مسطح دے نال تعاون نہ کریساں۔ اللہ دی قسم چا کے آہداں۔ جیڑھے ویلے انہاں نے قسم چاتی تے ایں بات دا اعلان کیتا، اللہ تعالیٰ نے قرآن دی آیت نازل کر ݙتی۔ اے میرے محبوب پیغمبر، جی پروردگار، یار اپݨے صدیق اکبر کوں سݙو اپݨی عدالت اچ تے آکھو تے میݙا پیغام ݙیو کہ جیڑھی قسم چاتی ہئی، اپݨی قسم تروڑ ݙے، کفارہ ادا کر تے مسطح دا تعاون جاری کر ݙے۔ تہاݙے ہتھ دا ݙتا صدقہ بڑا پیارا لڳدے۔ تساں درگزر کر ݙیو مسطح کوں، تے میں ڄاݨاں تے مسطح ڄاݨے۔ جیڑھے ویلے قرآن دی آیت آئی ہے، امام کائنات آ ڳئے۔ نبی کریم نے فرمایا، صدیق، تیݙے حق اچ اللہ قرآن دی آیت نازل کیتی ہے، اللہ آہدے قسم تروڑ ݙیو تے قسم دا کفارہ ݙیو۔ حضرت صدیق اکبر نے ایں نہیں آکھیا، میں وی اپݨی قوم دا سردار ہاں، میݙی وی کوئی حیثیت ہے۔ وے میاں، اے کوئی ڳالھ ہے بھلا؟ کل بھری کچہری اچ قسم چاتی ہم، اڄ قسم تروڑ ݙیواں، لوگ کیا آکھسن؟ جیڑھے ویلے اللہ دے قرآن دی آیت آئی ہے، اللہ پاک نے قسم تروڑݨ دا حکم ݙتے، صدقے جاری کرݨ دا حکم ݙتے، ذرہ برابر وی دیر نہیں نے کیتی۔ حضرت صدیق اکبر دے بارے آندے، ہوں ویلے آکھے نے، اللہ دے پاک نبی، تساں گواہ بݨ ونڄو، میں قسم تروڑیندا پیاں، مسطح نال تعاون جاری پیا کرینداں۔ اللہ فرمیندے، ولا یأتل اولو الفضل منکم والسعۃ۔ اللہ پاک نے جیڑھے ویلے اے آیت نازل کیتی، حضرت صدیق اکبر نے عمل کرݨے چ ذرہ برابر وی دیر نہیں لائی۔ ساکوں جیڑھے ویلے قرآن کتنی دفعہ بار بار ساکوں قرآن سمجھیندے، لیکن اساں کدی نہیں سمجھے۔ اساں جتی لوگ ہیں، اگر قرآن دی ہر ڳالھ تے کھڑ تھیوں، ساݙے جیہاں ولی کوئی کائنا ہوسی۔ تے کݙاہیں ساݙی زندگی اچ بے چینی کائنا آسی، کݙاہیں بد عملی کائنا آسی، کݙاہیں بد امنی کائنا آسی۔ اللہ امن پیدا کر ݙیسی۔ صحابہ کرام دی عظمت اصل انہاں دا کردار ہئی، اصل انہاں دا بہترین کردار ہے۔ حضرت سیدنا عمر بن خطاب دے بارے آندے، بخاری شریف وچ کھڑے ہن تے خطبہ ارشاد فرمیندے کھڑے ہن، ہک بندہ اٹھی کھڑے، ایویں بے جا تنقید کرݨ لڳ ڳئے، غصہ تھی ڳئے۔ حضرت حر بن قیس آہدن، میں نال ٻیٹھا ہمی، قریب تھیاں، میں کہ بھاویں اڄ کوڑے مریندن تے سزا ݙیندن، تے میں قریب تھی کے قرآن دی آیت پڑھی ہم، خذ العفو وأمر بالعرف وأعرض عن الجاهلين، جو معافی اختیار کرو، ہیں، جاہلیں کے اعراض کرو۔ میں نیڑے ٻہہ کے آیت پڑھی ہے، جوں ہی مکائیمی اتے ݙٹھم حضرت عمر دے چہرے دو، ایویں لڳدا ہا جیویں جناب عمر نے غصہ کیتا ہی نہ ہووے۔ فوراً عمل، فوراً۔ قرآن آ ونڄے ہا، حدیث آ ونڄے ہا، نبی کریم علیہ السلام دی بات آ ونڄے ہا، ذرہ برابر وی دیر نہ کریندے ہن، شک نہ کریندے ہن۔ اللہ دی بات تے اور اللہ دے رسول دی بات تے شک نہ کریندے ہن۔ نبی کریم علیہ السلام نے فرمایا ہا، اے علی رضی اللہ عنہ، فلانی جگہ تے ونڄ، اتھاں ہک عورت ہے، چٹھی چاتی ویندی ہے، او چٹھی اوندے کنے گھن آ۔ حضرت علی پہنچے اوں جگہ دے اتے، روضہ خاخ دے مقام تے۔ عورت کوں آکھے نے، چٹھی ݙے۔ اوں آکھے، میرے کے کائنی۔ پوری تلاشی گھدی نے، چٹھی نہیں لدھی، نہیں لبھی۔ آکھے نے، چٹھی تیرے کے ہے؟ اوں آکھے، تلاشی کیتی وے، چٹھی کتھوں آئی؟ چٹھی او ہئی جیندے اچ کہیں بندے لکھی ہے کوئی نہ کوئی خبر، بھئی تہاݙے بارے مسلمان مکے دے کافرو ایویں ایویں پروگرام بݨائی پن، بھئی او جیڑھی خبر ہے او چٹھی تیرے کے ݙے۔ اوں آکھے، تلاشی گھدی وے، چٹھی کائنی۔ حضرت علی رضی اللہ عنہ آہدن، میݙی تلاشی اچ مسٹیک تھی سڳدی ہے، نبی دی بات جھوٹی نہیں تھی سڳدی۔ اے ہا کردار، اے ہا انہاں دا کردار۔ نہ بابا، نہ، نہ، تیری بات غلط تھی سڳدی ہے۔ ساکوں تے اے ݙسایا ویندے، میاں حدیثاں لوکیں اپݨیاں بݨایاں ہوئیاں ہن۔ کیجھا وݙا ظلم ہے۔ ساکوں منبر تے کھڑ کے اے ݙسایا ویندے کہ حدیثاں محفوظ نہیں رہیاں، ہر مسلک آلیں حدیثاں اپݨیاں بݨایاں ہوئیاں ہن۔ حالانکہ اللہ دی قسم چا کے آہداں، قرآن وی وحی ہے، حدیث رسول وی وحی ہے۔ قرآن وی دین ہے، حدیث وی دین ہے۔ قرآن وی جبریل چا کے آئے، حدیث وی جبریل چا کے آئے۔ قرآن وی شریعت ہے، حدیث وی شریعت ہے۔ قرآن دی اللہ حفاظت کیتی ہے، حدیث دی وی اللہ حفاظت کیتی۔ اساں کئی اڳوں چکر پاتے ہوئے۔ حضرت علی آہدن، ݙیہدی پئیں، تلوار کڈھ کے تیکوں میں ٹکڑے ٹکڑے کر ݙیساں۔ پچھے اپݨے والیں دی ڳت کھولی اس تے اوں ڳت دے وچ جیڑھا نا او چٹھی آئی، چٹھی چا کے رکھ ݙتی اس۔ حضرت علی رضی اللہ عنہ آہدن، تیکوں نہیں پتا، اساں او لوگ ہیں جیڑھے نبی دی بات تے یقین رکھدے ہیں، شک نہیں سے رکھدے۔ دنیا ادھر ادھر ہو سڳدی ہے، ساݙے نبی دی بات غلط نہیں ہو سڳدی۔ انما المؤمنون الذين آمنوا بالله ورسوله ثم لم يرتابوا۔ اللہ فرمیندے، انہاں دی عادت آئی، ہر بات منیندے ہن تے کہیں بات تے وی شک نہ کریندے ہن۔ جݙاں وی کوئی بات آوے آ، فوراً تسلیم کریندے ہن۔ نبی سئیں ٻیٹھے ہن، آپ نے فرمائے، پہلے دور اچ ہک بندہ ہا، ݙاند ہکلی ودا بیل، جیلے تھکے ݙاند دے اتے چڑھ ٻیٹھے، ݙاند دی کنڈ تے چڑھ ٻیٹھے۔ صحیح بخاری ہے۔ ݙاند اوکوں آکھے بیل نے، وے اللہ دا بندہ، اساں سواری واسطے نہیں پیدا کیتے ڳئے، ساݙے تے جو چڑھ ٻیٹھیں۔ صحابہ حیران تھین۔ آپ نے فرمایا، تساں حیران ہو، میݙا وی ایمان ہے، ݙاند الائے، ابو بکر دا وی ایمان ہے، ݙاند الائے، حضرت عمر دا وی ایمان ہے، ݙاند الائے۔ ݙاند ڄاݨدے ہو؟ وے ݙاند ڄاݨدے ہو؟ بیل، بیل۔ اوں الائے میݙا ایمان ہے، جناب ابو بکر دا وی ایمان ہے۔ جناب صحابہ آہدن، اساں سڄے کھٻے ݙٹھے، اساں سارے ہاسے پئے۔ حضرت ابو بکر صدیق وی کائنا ہن، حضرت عمر سئیں وی۔ انہاں دی غیر موجودگی اچ نبی سئیں ٻیٹھے آہدے ہن، میݙا وی ایمان ہے، انہیں دا وی ایمان ہے۔ چس تاں تاں ہے نا، نبی سئیں کوں پتہ، جیلے اے ڳالھ میݙے منہ وچوں نکھتی ہوئی، ابو بکر عمر کوں پتہ لڳسی، دنیا بھاویں الٹی پلٹی تھی ونڄے، ابو بکر عمر میݙی بات تے شک نہیں کر سڳدے۔ اے ہا اصل صحابہ دا مقام، اے ہا اصل صحابہ دا کردار۔ جیڑھی بات انہاں تک پہنچیا، انہاں کوں حکم تھئے نماز پڑھو، انہیں دیر نہیں کیتی۔ انہاں کوں حکم تھئے جہالت چھوڑو، انہاں چھوڑ ݙتی ہے۔ انہاں کوں حکم تھئے ہجرت کرو، انہاں نے فوراً ہجرت کیتی ہے۔ انہاں کوں حکم تھئے حلال کھاوݨے، حرام دے نیڑے نہیں ڳئے۔ جو انہاں کوں بات ݙسی ڳئی ہے، انہیں عمل کرݨے چ دیر۔ اے ہا صحابہ دا عمل۔ حضرات، اللہ نے ساکوں وی اے نصیحت کیتی ہے کہ تساں اپݨا کردار اونویں بݨاؤ جیویں بولو بھائی، بولو، جیویں صحابہ کرام دا عقیدہ اونویں بݨاؤ۔ انہیں دا عقیدہ ہا، نظریہ ہا کہ اللہ اپݨی ذات اچ وحدہ لا شریک ہے۔ انہیں دا عقیدہ ہا نبی سئیں خاتم النبیین ہن، ختم نبوت دے تاجدار ہن، اللہ دے بندے ہن، اللہ دے رسول ہن۔ ساکوں کوشش کرݨی چاہیدی ہے، صحابہ کرام دے نقش قدم تے چلݨا چاہیدا ہے۔ او نبی پاک دی ہر سنت دے محافظ ہن، پیروکار ہن۔ اگر تساں نبی دی سنت بچاوݨی ہے، حفاظت کرݨی ہے، اپݨے وچ پیدا کرو۔ اپݨے اچ رزق حلال ہووے، اولاد دی تربیت ہووے، گھر اچ دین ہووے، آپ وی نمازی ہوون، ٻچے وی نمازی ہوون، قرآن دی تلاوت ہووے، عقیدہ توحید والا ہووے، سنت دی پیروی ہووے، تے انشاءاللہ اللہ امن پیدا کر ݙیسی، اللہ سارے مسائل حل کر ݙیسی۔ ساݙے اچ تبدیلی آوݨی چاہیدی ہے۔ دنیا داری کریندیں کریندیں زندگی گزر ڳئی ہے، کیا وصول تھئے سوائے ٹینشن دے؟ سوائے ٹینشن اور پریشانی دے ٻیا کیا وصول تھئے؟ کیڑھا بندہ ہے جیڑھا کما کما کے آخر رڄ ڳیا ہووے؟ رڄیندی آخر اوکوں قبر دی مٹی ہے، ہر شے اتھائیں رہݨی ہے۔ ہیں واسطے بھائیو، اڄ دی ایں محفل دا، بزم دا جیڑھا خلاصہ ہے، او اے ہے کہ ساکوں صحابہ کرام دے کردار آلی کار کردار بݨاوݨا چاہیدا ہے۔ سارے جنتی ہن صحابہ، اللہ نے انہاں کوں جنت ݙتی ہئی، اللہ نے انہاں کوں بخش ݙتا ہا، اللہ انہاں تے راضی ہویا، اللہ نے انہاں کوں عزت ݙتی ہئی۔ اوندی مین وجہ کیا ہئی؟ وجہ ایہا ہئی کہ او اللہ تے اللہ دے رسول دی بات تے شک نہ کریندے ہن۔ تے ݙوجھی وجہ اے ہئی، جیڑھی بات اللہ تے اللہ دے رسول دی آوے ہا، فوراً تسلیم کریندے ہن۔ اللہ توں دعا ہے، اللہ عمل دی توفیق بخشے۔ محترم قاری عمیر صاحب۔